دروت و درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جاگہ نشتے وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، ما ہانی و شے مرید شعراں شمے دیما شنگ و تالان کنان۔ گوستگیں بہران توکا ما سرجمیں قصہ شمے دیما شنگ و تالان کتگ ات۔ چہ میراث کتابا کہ کتاب ءِ پولکار انت واجہ فقیر شاد و اے کتاب ءِ پنچمی چاپ انت کہ پری زوت ہم 2025 ءَ چاپ و شنگ بوتگ و بلوچستان اکیڈمی تربت ءَ اے کتاب چاپ و شنگ کتگ۔ و من چہ بلوچستان اکیڈمی واجہ فقیر شاد ءِ منت ءَ اے کتاب ءِ شعراں شمئے دیما شنگ و تالان کنگا آں۔ دیمتری شعر انت منی دیما، ہانی، شے و چاکر۔ استین شم و رد بیتگا۔ استین شم و رد بیتگاں، مرواردیں ترمپ رتکگاں۔ کوراں لڑیں ہاپ زرتگاں، رم بیتگاں شہرے جنک، شہرے گوں بازارے جنک۔ زرک و تابانی شلی، ہور و بہشت بوہیں مدی۔ ہما گٹور چشمیں رہبری، رمبش کتیں پہ یکبرا، اتکاں پہ لال ءِ گوات گرا۔ تواری کتیں پہ رانیا، تو وپتگ و واب کنئے، پادا کہ سیلا رویں۔ سیلی شتاں ما پش کپیں۔ سیلی شتاں ما پش کپیں۔ گپتیں من لالا پنجہا و ایرش کتیں چہ منجہا۔ سور جامگے داتش گورا، زردیں گشانی من سرا۔ ہپت وا ڈگار پشتی کتا۔ چکوں کشا ترینتگ ات، پیداک اتاں ہپتیں ملنگ، کوہ و سارانی پلنگ۔ شیہیں مریدیں پیسریں شے، من تو چیزا گوش کتا۔ یکے کمان و جابگا، دومی گوں دستے ملگا۔ من گو گواراں ترت پدا، من سیلی گو سیل وائی نیاں، گپتا منا گرمیں تپا۔ منا شیہ گماں ایرجی کتا۔ رمبش کتیں پہ یک ورا، دستش منا جانا کتیں۔ آنی نہ سہرک و نہ گرمپکے، نہ سردرد و شومیں کلگے، نہ پشانک و گرانیں زحمتے۔ شالا مرید گارے کپات، آنی ترے گارا جتگ۔ من ہم جواب گردینت پدا۔ بس کنت کچمبکیں دپاں، دعا پر شمئے جودا کپات۔ دعا پر شمئے مات و پتاں، دعا پر شمئے برات و کساں۔ گڈا گوں میریں چاکرا، رندے امیریں واجہ۔ شے لائق دعایا نہیں۔ دعایانی آماچ من وتاں، چودا کہ من واتر اتاں، داں ہپتیں ملنگ دیوان اتاں۔ گوشتگ نی میریں چاکرا، آنی دمے دلگوش بدار۔ بیا اتکگاں ہپتیں کساں، کس نزانت چونیں کساں، کس نزانت چونیں کساں، آنی جواب گردینتگ۔ بارے تو چاکر کور بیتگے، اے منی مریدیں دیوانگیں۔ نی چاکر جواب گردینتگ ات۔ آنی منی مات و گوہار، بل و برو شے گورا۔ شیہا من گنداں بزگرا، تریت من ڈیہاں سر سرا۔ شے جواب گردینتگ ات۔ آنی دمے دلگوش بدار۔ آنی مرنجیں چاکرا، من نی جنی جودے نیاں، من بور و بورتاچی نیاں، منی پاد چہ کڑیاں کپتگاں، زین ءِ سرا نشت نباں۔ ترکی بروت نوک رستگیں، سر چہ تمیزاں گوستگاں، من بور و بورتاچی نیاں۔ آنی مرنجیں چاکرا۔ آنی جتگ ایکارگے، شیہیں مرید دیوانگیں، شے برکتاں حالی نیں۔ شے برکتاں حالی نہیں، اگاں حالیگیں گڑا سوالی نہیں۔ چہ چاکرا تئی برکت گیشتریں۔ میر چاکرا داتیں جواب۔ آنی پدا دلگوش بدار۔ آ زال کہ مرداں گپتگاں، دریں دپے تام برتگاں، چیر چادر کنزینتگاں۔ آ زال کہ مرداں گپتگاں، دریں دپے تام برتگاں، چیر چادری کنزینتگاں۔ آ نایاں رمیزان وارتگاں، ترندیں گورش موڑینتگاں۔ آ ماں پلاں کپتگاں، آ لائق شیا نیاں۔ آنی جواب گردینتگ ات۔ چاکر تابی دپاں تاب دئے۔ آ زال مرداں گپتگاں، بچو نشانی گش کجاں؟ شیا جواب گردینتگ ات۔ آنی دروگ مبند گوں چاکرا۔ شے پاس آتکے برہنگا، اودا من بورے بندگا۔ اتکگ جڑی جمازگیں۔ شیہی پہ پشتا نشتگ ات، دیمی بداتیں مکہا۔ چہ محمد ہیبتان ءِ دپگال ءَ نبشتہ کتگ۔ مرید۔ جی کعبۃ اللہ ءِ کپوت، بیا منی رسالتاں بزیر، رہبند و نقشیں کاگداں بندے من بال و بانزلاں، زیر و برے گوں دیرواں، اودا گوما وڈے رواں۔ رند بچا نشتگ و دیوان تن، رند نشتگ و شرط جنن، شرطاں کلاتان جنن۔ جاڑو جلب قولے کتا، مردے منی ریشاں بگیپت، ریشے بدل مردا کشاں۔ نی اے وتانا قول کتا، لوکے منی بگا کپیت، قولے پدا لوکا نبارت۔ شے جواب گردینتگ ات، من ہم بدیں مردے نیاں۔ پہ شنبہ ءِ سہب ءِ سرا من مسجدا واناں نماز۔ کسے دادا بلوٹی چہ منا، من ہچ دادنا بند نباں۔ میر چاکرا ہم گوشتگ ات، من ہم بدیں مردے نیاں، ننداں ہما سولا ءِ بنا۔ ننداں ہما سول ءِ بنا، کئیر ءِ پٹکیں ساہگا، مردے ببرتے بنا، قولیں پاد نیاہاں جاگہا۔ شے زانگاں رد کپتگ ات۔ سوبے کتیں میر چاکرا۔ لوٹاتگے چنگانی سہیت۔ چنگا بزیر گوں نگدہاں، تاب دے تلاہیں گروہگاں، زیر و برے گوں ڈیرواں، اودا گوما وڈے رواں۔ پہ شنبہ ءِ سہب ءِ سریں، شے مسجدا وانیت نماز، لانگ و چنڈیناں سرا، شے سلام گردینت پدا، جستی بگپت چہ لانگواں، دادا بلوٹت ظاہرا، ذہن ہزاری مرکبا، یا منی زہما پلین اسپرا، یا منی جڑین جمازگا۔ آ لانگواں داتا جواب۔ ایشاں نہ لوٹیں ظاہرا، لوٹیں دنانی ہانیا۔ ہورانی بے ہیبیں گلا، مسک و زباد بانکا۔ شیہا جواب گردینتگ ات، مرد پہ وتی وژنامیا گنج و ہزار مال دین، آہو پریں دوستا ندن۔ من آنیا دات نباں، من آنیا دات نباں۔ چنگانی سہیتا گوشتگ ات، تو دادنی مردے نئے، وت ترے داد گرے، من میتگاں چنڈ گرے، ترے مسیتاں بانگ دئے۔ داد انت کہ زیواں چاکرا و رندے امیریں واجہ، برو چاکرے کلے دپا۔ دادے بدنت یکے ترا، بسیں ترا روز محشرا۔ شیا حیال کت من دلا۔ چے ءَ ہیال کت من دل ءَ، لانگو نہ انت اے چاکریں۔ لانگو نہ انت اے چاکریں، پرچا وتی لبز ءَ وراں؟ پیریں پت ءَ بدنام کناں۔ شرط کہ روچے بستگ ات، رندانی دیوان ءُ درا، نہ ہانی منا چم دیتگ ات یا سبزل ءُ یا گورگے، انچش کہ ملکی مردمے مٹی رسیت باندا منا۔ ہانی کت داں سے برا۔ چماں خدا ءَ رخصت ءَ، جستی گرت چہ مادر ءَ، مات ءُ ہاریپیں پتا۔ لانگو شتاں دینار ءِ گورا، شے سلامش پیش کتنت۔ آ مادرینے گوانک جتا، بیا، ہانی مریدا بخشتا۔ ماتا جواب ترینتگ ات، مئے گوں تئی لبزا شتا۔ نوک جامگے داتے گورا، داتے گشان نوکیں سرا، داتے پہ دست ءَ لانگواں۔ پشنبہ ءِ سہب ءِ سریں ہانی نکاح دات چاکرا، کاسد چمودا اتکگ ات۔ بیا ہانی لوٹائی ترا۔ شے ءَ بگوشتیں ظاہرا، بیارت جڑیں جمازگا۔ شے ءَ پہ پشتا نشتگ ات۔ شے ءَ پہ پشتا نشتگ ات ءُ رپتیں گوں گنجیں ڈاڈرا ءُ ہانی گوں میریں چاکرا۔ کش من کشیگا نشتگاں۔ چونا سرے ساری شتگ۔ من گوشتگ ملکی مردمے، مٹی رسیت باندا منا، ہانی چہ ماہا شرتریں۔ ماہا گبارے من دپیں، ہانی چہ شیرا شرتریں، شیرا دگہ گج ءُ کپے۔ ہانی چہ ہاسا بہتریں، ہاسا دگہ دوتے دپیں۔ ہانی سہیل ءِ بانڈویں، انچو کہ روچ ءِ دروریں۔ چہ ماہریگ ءَ نی جاہ جتا، آسے ہمودا روک کتا، اب منوی ہاسا کتا، 77 داگی کتگ، 77 شعری جتا، گوں دیوانگ ءُ مولانگاں دیمی بداتیں مکہ۔ چہ محمد ہیبتان ءِ دبگال ءَ نبشتہ کتگ۔ مرید۔ جی مکہ ءِ سبزیں کپوت، وہدے کہ شبدرنگاں گرے، بل نیم شپانی کوکواں، منی زئیپیں دل ءَ آگاہ مکن، منی چم ءِ تہا داگ مکن۔ کہ ہانی ءِ زپتیں زہیر پہ نندگ ءَ نیل انت منا۔ بیا او کپوت پنکی گوریں سبزیں زری نوداں گوزے، ایر دے ہریریں بانزلاں۔ برے زری نوداں گراں، سر بال بالان اش کناں، تئی بالاں گلاباں درنز دیاں۔ بیا گوں ترا رازاں گوشاں، ایشاں منی دوست ءِ نشان۔ بیا تو برو من ڈاڈرا، من سیبی ءِ کوٹ ءِ سرا، رند نشتگ ءُ شرط جناں، شرطاں کلاتان جناں۔ جاڑو جلب کولے کتگ، مرد منی ریشاں بگیپت، ریش ءِ بدل مردا کشاں۔ میر ہیبتان ءَ کول کتگ، اگاں لوکے منی بگا کپیت، واہندی بیتیں گر پدا، زاناں کہ بے موتا نہ روت۔ میر چاکر ءَ گردینت جواب۔ شرطا منیگا گوش کنت، ننداں من اے سولے بنا، کہیر ءِ پٹکیں دامنا۔ سولا ببریت ہر کسے، من چہ بن ءَ چست نہ باں۔ پشکپتگ ات شے مرید۔ شے سر ءُ بوریں کلاہ، من مجلس ءَ جاری جتگ۔ پشنبہ ءِ سہب ءِ سرا دادا بلوٹیت ہر کسے، شے دادنا بند نہ بیت۔ میر چاکر ءَ سوہوی کتگ۔ گوشتے گوں چنگانی سعید، برو شعرا بجن گوں شے مرید، تو داد نزیر ظاہرا۔ داد سر ءُ نیم دیاں، داد تئی دنانی ہانک انت، راج ءِ تلاہیں بانک انت، ہورانی بے ہیبیں گل انت۔ لانگو تچانیگا شتنت ماں شے مرید ءِ پترا۔ چنگ ءُ ربابش ساز کتنت۔ نالنت و چنڈیننت سرا۔ چنگ و ربابش ساز کتنت، نالنت و چنڈیننت سراں۔ شیہا جواب گردینتگ ات، گوشتی گشوکیں لانگواں۔ دلگوش بدار او شے مرید، اگاں داد دئے تچکا بگوش، کولا بلوچیا بکن۔ داد مئے دنانی آنک انت، راج ءِ تلاہیں بانک انت، ہورانی بے ہیبیں گل انت۔ شیہا جواب گردینتگ ات۔ گوشت گوں گشوکیں لانگواں، ما ہانیا دات نباں۔ منی دشتاری ءِ نامی پریں، شما داد بلوٹ ات چہ منا۔ داد من ہیچ چیزا نہ دیاں۔ شمئے داد منی میان ءِ لڑیں۔ شمئے داد منی میان ءِ لڑیں، لانک ءِ بروکیں روہبریں، زین ءِ تچوکیں گروہبریں، گڈا منی ہیشی سریں۔ لانگو جواب گردینتگ انت۔ شے تو دادنی مردے نہ ئے، داداں ہما مرد دیاں پیریں پتاں داد داتگاں۔ دادانی لائق چاکریں۔ تو کاہے مئے کلانی گورا دیوان و شاہی کاپرا تو مئے زکاتان گرئے۔ شے ءَ ہیال کت من دلا پرچی وتی کولا وراں۔ باندا جواب ءَ چی دیاں؟ آنی ہی بکشت لانگواں، آ لانگہ و لوڑیچاں۔ جستے گرت چہ مادرا، گڈا چہ ہاریپیں پتا۔ جست اش کتگ چہ مادرا، رندا چہ ہاریپیں پتا۔ لال جامگے داتی گورا و زردیں سریگے من سرا، گشتگ دنانی ہانگلا۔ او لانگہ و لوڑیچہاں منا برت شیہ گورا، رکست کناں شیر نرا۔ آنی اش برت شیہ گورا۔ آنی اش برت شیہ گورا، گوشتگ دنانی آنیا، او شے مرید دلگوش بدار۔ مرد شاعراں داد دیاں، میتاپ و شاہی کلگاں، لانکی بروکیں روہبراں۔ اشاں مرد شاعراں داد دیاں، کس دلبریں دوستا نہ دنت۔ تو کہ مناں بکشاتگ، تو کہ مناں بکشاتگ ات، گوں لانگہ و لوڑیچہاں زاناں ترا منی حق گراں۔ آنی اش برت پہ چاکرا، یاپتگی روچ گوستگ ات، چاکر نکاحی بستگ ات۔ شیا ہیال کت من دلا رواں سیل کناں ماہیں گلا۔ شد داں خانیں گوات گلا، چمی بکپتیں ہان گلا۔ سبحان ہو، سبحان ہو، سبحانی ونتگ چند برا۔ من کہ ندیتگ دوست وتی، آنی چہ شیرا شرتریں۔ شیرا کپو گجے سریں۔ آنی چہ ماہا شرتریں، ماہا گبارے من دپیں۔ آنی چہ درستاں شرتریں۔ شمس و سہیل ءِ دروریں۔ چوداں سرے ساری شتگ، 77 داگی کتگ، من بند و بوگانی سرا 66 شعری جتگ، آ سینہ شیری جتگ۔ شیہا چمودا پشت کتگ، انچو گنوکا در شتگ۔ گوں کابلی دیوانگاں، چگ و کپین مستانگاں۔ چہ ملا کمالان ءِ دپگالاں۔ مرید۔ پہ شمبہ ءِ سہب ءِ سرا رند پٹلیں دیوان اتنت۔ اودا گوں میریں چاکرا، میر چاکرا گوشتگ دپا تواری کتیں پہ مجلسا۔ دوشی گروکاں چنڈ پڑی۔ تواری کتیں پہ مجلسا، دوشی گروکاں چنڈ پڑی۔ نی عالما داتگ جواب، نی عالما داتگ جواب، نی عالما داتگ جواب۔ چاکر گالاں گنوکیا گوشے، ناہودگا نیش درشے، شیہا کہ گندے تو چشے۔ اوراں نہ گورتگ من بنا۔ دوشی گروکاں چون چون جتگ؟ شیا جواب گردینتگ ات، چاکر صبر کن کہ بنگان وراں، شعر ءِ جواب ءَ من دیاں۔ دوشی گروکاں سے پڑی۔ چارمی براں شیکان تتگ، گوں زیر و تنکیں چادرا دوشی تئی برجی جتگ۔ بد برتگ ات میر چاکرا۔ بد برتگ ات میر چاکرا، مبارک ہیال کن پرسگا، چونیں الپاز کشیت چہ دپا۔ من رندانی دیوان و درا، تژن انت کہ جنت منا۔ شیہ پتا کوش کشتگ، کوشی وتی مان پرتگ، شیہ من دیما لگتگ۔ شے بل یک کشے گوگائیا، تو بل دپے بے ریائیا، بل چاکرے ماہیں جنا، بلی کہ وابیں گواتگرا، مئے گوں تئی مٹ نہ انت۔ گوانکے ہزار مرد رچیت، پلیں پادگ بے حساب، پوشیدگ و تازی سوار۔ شے آ جتیں کارگے۔ او بابلو، او پت منی، پرچا منا کوش جنے؟ جنی گنوکے من نیاں۔ پہ من تو بیارے حالما، ملا، بک و طالباں، جنی گنوک سار بینت۔ عشق ءِ گنوک سار نہ بنت، ساراں کہ برجاہ نہ بنت، آ پیسری مردم نہ بنت۔ اے مناں کہ من پروتاں، من گاہے وت و گاہ بے وتاں، گاہے مزاراں لیب کناں، تاچاں مزاراں من لداں و سیاہ مار منی دست ءِ چابکاں، دستاں من ہونڈان براں، جیماراں من دستان گراں، جیمار وراں منی موردانگاں، من ہچیا سہی نہ باں۔ دوست نہ دیتگ برہنگا، تو گر بدیتیں برہنگا۔ شلوار ءِ بنڈو کشتیں، جان ءِ درا صحبت کتیں، اے و مناں کہ پروتاں۔ من ہم بدیں مردے نیاں، بند پہ کلاتاناں نباں، اودا کہ جنگ و جیڑواں، بیراں پہ کلاتان براں، من ہائناں چپی کناں، من ہانی ءَ ہمباز گراں۔ من ہم بدیں مردے نیاں۔ من اشتگ و اجا رواں۔ چودا کہ من واتر کناں، گڑا بازینے گوں وت براں۔ محمد ولد ہیبتان ءِ دبگال ءَ نبشتہ۔ ہانی۔ روچے سر منی سنگین ات۔ روچے سر منی سنگین ات، اودا من چاکری ماڑیا۔ برزا من سری شہبندا، کوشاں کشتگ بانگوائی، نوداں شنزتگ چاشگائی، منی دری میتگاں گوں بواں مگنائیں سری گوں بیکاں۔ نوداں شنزتگ چاشگائی، منی دری میتگاں گوں بوہاں مگنائیں سری گوں بیکاں۔ نوداں گور شما منتیں، شمے بازیں گوارگا کنتیں۔ بل ات گوارگاں نرمیناں، گواراں بہ زراں سوریناں، دیم پہ مکہی دربنداں۔ مین ات نوہتاں شہیگاں، ساہیلی بہ بئے نیرموچاں، روچ کہ گوات سر و بیگاں، مناں دلپریں زہیر و نیل انت۔ کپتوں ترانگاں شہیگاں، برے دزگوار من زرتاں، بازار ءِ تہا در کپتاں۔ ریکی پلوے سر کپتاں۔ من کہ شانک دیاں دیر گنداں، ہاسکی درہماریں چماں۔ بوجیگے زرا پیداک انت، بوجیگ کرگی ترنزان انت، لاہڑانی سرا سران انت، واگاں ناہدا داران انت۔ گندگ بیتگ ات چہ دیرا، آچاری ترپیت چو شیرا، نشتگ ناہدا چو میرا، وارتیں پوپلا گوں ہیرا۔ نزیکا تیابی گپتگ و لوہیں نگری دور داتگ و بتیلاں روا بیتگ و میا کابلی در اتکاں۔ بازار ءِ تہا شنگ بیتاں۔ تہنا شے مرید پش کپتگ۔ کچکول و عصائی زرتگ، بازار ءِ کنکی گپتگ، دیم پہ چاکری ماڑی ءَ۔ اللہ کشتگ میا، انچو عاجزیں درویشا، آنی ءَ جواب ترینتگ، یا اللہ مکش من جانا۔ آنی ءَ جواب ترینتگ، یا اللہ مکش من جانا، من ترساں دانگا دریگا، نیلبومیں زرے بندیگاں۔ زیت کن دئے منا احوالاں، شے ءِ پیشگیں احوالاں۔ ترا دراں دیاں شریناں، گوش ءِ کنلاں زریناں، پونز ءِ پلک و گرانزیگاں، دست ءِ سنگہ و باہیگاں، پاد ءِ مارسریں پادینکاں و کنڈیگاں کوانٹ پائیناں۔ درستاں ترا دیاں بستاں، انگت سر منی قربان۔ گل کن تو منا دئے حالاں و شے ءِ نوکتریں احوالاں۔ میا ءَ جواب گردینتگ، مردے من ندیتگ چوشیں کہ نامی شے مرید و تیگے۔ بوجیگ من زرا سک بازیں، دریا جہلیا بے گوازیں۔ شے ءَ پرچیا زہر زرتگ؟ آنی ءَ جواب گردینتگ، گوشدار کسواں من کاراں۔ است ات چاکر یک دلارے، رندانی سری سردارے، شرطش بستگ ات دیوانا، جاڑو ءِ تلاہیں بچا۔ کشت ءِ ہاترا ریشیگا، دومی ہیبتان بیبگر ات، لوکی گردگیں پچ گپتاں، مولی کنڈگے چرینتاں و سیمی شے مرید پش کپتگ۔ دشتاری وتی بکشاتگ، دست ءِ لانگمانی داتگ۔ اپا چاکر ءِ سے روچاں اپارے جتگ دلبرے، اپارے جت و چست بیتاں، دستوں داتگاں من کوڑاں، کوڑی چیر جتگ من داناں، اود من چاکری گندیماں۔ تنگ و ہمکشی اوشتاتاں، من چہ منتاں بازیناں۔ میاہ نزیریت داناں۔ دلگوشی منی درانی جہلا، مسک ہواریں جیگا۔ ڈیکے ارگیں درکپتگ، کمبہت ءَ بزاں شک کرتگ۔ میاہ گوں نہراں بستگ، گلین ات ہمے میاہ ءَ، میاہ ءَ گرت تراپے، میاہے نئیں دان پنڈیں، ٹگ و کابلی سراپے۔ آنی ءَ جواب گرینتگ۔ آنی ءَ جواب گردینتگ، بس کن ہرگیں نیلگ سر، بس کن چاکر ءِ ماہیں مات، بس کن زینب ءِ ہرگ سر، کور باتاں منی ہر دو چم۔ زاناں شے مرید و تیگیں، دیم ءِ گندگا محتاجاں۔ استیں چاکرا سئے دلار۔ یکے گوہر انت ٹگ بازیں، یکے سمی انت رنگ بازیں، درستانی کماش انت سازین۔ کوڑی شپتگ ات ماں ہاکاں، واجہ رپتگ ات امبازاں، واجہ چندن ءِ بوا کن، تنیگیں دل ءَ دوست داشتگ، لالاں ماہلیں جوانیناں، دست چہ واجہ ءَ گیشینتاں۔ شے ءَ چہ ہمود پشت کرتگ، من گوں ملگاں درست کرتگ۔ مندریک کہ شروک و گواتا، دست ءِ ملگ و شہماتا، دست من درنزتاں دوستانی، میدانی شتاں پہ رندا۔ دست من درنزتاں دوستانی، میدانی شتاں پہ رندا۔ واجہ من زرا ایر کپتگ، کشتی ءِ تہی نادینتگ، کشتی بولماں ٹیلینتگ، دیم پہ مکہی دربنداں نشتگ، سر منی گوں بژناں، پیشیگیں گم و اندوہاں۔ چہ ملا کمالان ءِ دپگالاں نبشتگ۔ شرپمنداں، اے ہانی و شے مرید ءِ داستانی شعر انت۔ و ہانی و شے مرید ءِ قصہ ما بنداتی بہراں شمئے دیما شنگ و تالان کتگ ات۔ و منی دیما کتاب انت، من شمارا گوشاں کہ اے کتاب انت میراث۔ ایشی ءِ پولکار انت واجہ فقیر شاہ۔ و اے پنچمی رندا اے کتاب چاپ بوتگ۔ و اے چاپ بلوچستان اکیڈمی تربت ءَ کتگ، 2025۔ ہمے زوتاں اے کتاب چاپ شنگ۔ اے کتاب ءِ تہا، اے کتاب دو جلدانی تہا، اے کتاب ءِ تہا سرجما عہدی دور ءِ شعر انت۔ بازیں شعرانی پژدر و قصہ ہم ایشی تہا نبشتہ۔ من جہد کناں کہ گوں بلوچستان اکیڈمی تربت و واجہ فقیر شاد ءِ منت ءَ اے شعراں شمئے دیما شنگ و تالان بکناں۔ ہانی و شے مرید ءِ شعر دیما روان کننت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History Maker Balochi.